سلاویز تماشاوان هجاب بوتانا دمجمیر شش ایواره جه آزادی روجاوای کردستان آرکی از جوارا پیشکش کم و به وین و چه مدست به بوتانا خواه بکن. امیداریا گشتی انجمن اجتماعی کردی لسوریه داخویانیک بلاف کرده ده برسوا وان کسایتین کوره کفتنا کردی لروجاوای کردستان رد کربون دا و تکس کرکو او کسی نخواش نکارن زیان بگهنن هیلا اجتماعی بونا انجمن اجتماعی کردی لسوریه نکارن رولا کردان جه دسپیکا آوابونا دولتا سوریه و حتی وکایرو جه ناف ببن. امینداری اگشتی انجمن اجتماعی کرد لسوریه داخویانیک برای اگشتی بالا کروت ده برسوا داخویانیه جماره کس ده کل دجی نزیکبونا کردی لکردستان سوریه راوستابون. ده داخویانی خود انکسا گوت کل گل دسپیکرنا دانستاندنان برای انکسا و پیده ده دل خوشی لجم دوست و تبا گل کرد درست بو لجماره کس کناب لخواه کرنه کسایتین سوری لناچه روشالات دا خویانیک کو به امزیان پاشکو کریبو لرکبتا حبت 6-2020 بلاف کرن جه بلی ارمانج کرنه یک پرچه سوری لدجی هر نزیک مونکا کردی رادوستن انا کسا ده خویانی خود اشکالی کر کورت کرناوان کسان جه نزیک مونا کردی را بریا کو نزیکبون درست ببه و چنده ده خویا کرن کو اول دجی کردانه ده تبع حالتان ده یا جه داخیه کو نبه جماره کس ده دستیا کو امزال سر ده خویانی کرنه ده نبه اپوزیسیون ده نه ها باشن لگل انجمن اجتماعی کرد لسوریه ده اپوزیسیون سوریه و ده هلوستین خوین اجتماعی ده ده خویانی انا کسا ده هاتیه کو انجمن اجتماعی کرد لسوریه جه دسپیکا شورش سوریه و کچاوا باربانی دبر دوزون توا کردی ده کریه بردوام کارین اجتماعی کریه و خواه لگل سوریه ده نبا اپوزیسیون سوریه ده دیتیه کول دجی ستمه و بدست خستنا رومت و آزادی شورش کریه هروها انجمن اجتماعی کرد لسوریه گود کو گل کرد و که تبا گل سوریه ستم لحاتیه کرن نابچین کردی راستی ایریشا ترورستین داعشه و جنگ هاتیه ده انجام ده به دهان هزار کرد و پیکاتین دنج زیدن خواه در بونه ولی سردست گروپین چکدار راستی بن پیکرنان هاتنه و حتی وکه ایروژی تو پشتبانیک جه آلیه وان کسان و نبوش بوی کردان. ده داخویانی امینداری گشتی انجمن اجتماعی کرد ده هاتیه کو انا کسا لسرخوستکا گلی کرد و دوستین گلی کرد و پیوستی بیک حلوستی رازی بو کو دانستاندنان لگل پیدا دست پی بکه دا کو نزیک بونا کردی درست ده کو پیوستا ده که به خدمت دوزا سوری و دوزا کردی دو درگهش بوی تبا پیکاتیان وکه دا کو پیک و خدمت خلک دبری وری کرنو پشتبانی یک بیج با اپوزیسیون سوری و یک بوناوی و پشتبانی یک بیج بوی چاره سریا سیاسی ده داویا دا خویانی خدا انجمن اجتماعی کرد لسوریه تکس کرد کو او کسی نخوشو هینا نکاری نجه نخوشیین بری باش ببین نکارن زیان بگهن هیلا اجتماعی بونا انجمن اجتماعی کرد لسوریه و نکارن رولا کردان جدس بکا و بونا دولتا سوری و حتی وکه ایرو جبیر ببین هاروها نکارن وینا اپوزیسیون سوریه کو خبات جبویجنا برنا ستمه و آبا کرنا سوریه یک دیموکراتیک دکه تیک بدن. جعلی خواه رخصنا سوریا دموکراتیک ده داخویانیه که ده برسفا وان کساندان کلدجی نزیکبونا کردی راوسیا بون. رخصنا سوریا دموکراتیک ده داخویانیه که ده تکس کرد که هر نزیکبونک ناورا انجمن اجتماعی کردی لسوریه و پارتیا یکتیا دموکراتیک ده دروز ببه ده بکوه برجواندیا توایا پیکاتین ده وریده. هروها رخصنا نافبری داخواز جه توایا آلین اپوزیسیون سوریه کرد که بهتر لسر ناکوکین جوهری کوروبروبونا رژیما اسد راوستن و کار بهتر لسر بهیز کرنا هلویستا اپوزیسیون سوریه بکن داکو چارەسەریە سیاسی ji rewşa Sûriyê re were dîtin. Hejmara kesatên ku navê wan di nava lîsteya kesên ku îmze kirine li ser daxuyaniya dijatiya nêzîkbûna Kurdî dike ew daxuyanî bi her şêweyî radkirin û gotin ku bi bê agahdariya wan navê wan di lîsteyê de hatiye nivîsandin. پشتی کجمارەیەک کەسایەتین ناوچەیە ڕۆژهەڵاتی سووریە داخوایانیەک لە دوژی نێزیکبوونا ناوبەرە ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە و پارتیا یەکێتیا دیموکراتیک بەڵافکردن ناوێ ژمارەیەک کەسایەتی هەبوو کۆ لەسەر ئیمزە نەکردنە ژمارەیەک جوان کەسن کۆ ناوێ وان بێ ئاگەهدارییا وان هاتووە نویساندن بەرچاوڕۆنی بەڵافکردن
انور بنی سروک ناونده سوریه بو لکولین و تویجن یاسایی لسر و پلا خویا فیسبوکه بلاف کرو گوت داخویانیک لدیجی نزیبونا نابرا انجمن نشتمانی کرد سوریه و پارتیا یکیتیا دموکراتیک ده جاری جماره کسان و هاتیه بلاف کرن و ناوی ویجی دناوا ناوین کسن کو امزه کرنه لسر داخویانی هاتیه. انور بنی تکس کر کو او نه آگهداره لسر هاتنا ناوی وی و راوشکاری پینا هاتیه کرن. او وکا یاساناس امزه لسر تداخویانین بوی آوائی امزه ناکه. لو ما پیوسته کو همو آلیک بزانبه کو او نه آگهداری وی داخویانیه. جا آلی خو وجه جاد اکرم الجباعی کو ناوی ویجی دناوا ناوین کو امزه لسر داخویانیه کرنه هاتیه و گوت کو او نه آگهدارش وی داخویانیه و بی بزانبه ناوی وی هاتیه بلاف کرن. جالی خو حزم نهار د گوتاره که ده بحثا داخویانیا لدیجی نزگبونا کردی کرو گوت کو پیوسته پیشوازی لتوایا نزگبونا آلیین سوری وره کرن. پیوست بو نام یک جه انکسی را وره شاندن. چاوره یا برسوا انکسی هاتوا کرن. جبر داخویانین بوی رنگی ترولکی دیدیتنا چار سریان دناکه. هروها حزم نهار تکس کرو گوت لگوری ناوروکا داخویانی نابه نزگبون نابرا آلیین کردی دواره کرن. پرسیار دورده. گلو راست نابه نزگبون نابرا آلیین عرب ده درست ببه و داخویانی پشت به زانیاری نه پشت راستگری گریدایه. داخویانی تو بلگیک پیشکش نکریه و با آوای کی هاتیه آمده کرن که تو اکادیمی بون دیدنینه. د چارچوبه بشداری د دیدار تایبت ده کلسر اکران آرکش و بوری هاته وشاندن بشار امین اندام پولیتبیرویا پارتیا دموکراتا کردستان سوریه تکس کرو گوت کنابه ریوبریا پیده وکه بازرگانان لگل خلک روژاوای کردستان معامله و دانستاندنه بکه و بتنه چاوه و مبستا وی چاوه ریوبریا پیده لقازنجه به وهجر دسلاتا مجي جمع وك أفكار بيجم إدارة ما يقان هاج الجمع خديه ملت ودر جرك بعقلية وك رجيم بفكر بعقلية تاجر نفكر بعقلية تجاري نفكر بعقلية ربح وخسارة قول لازم بربح لازم جماعة بكر بهقوندي وبفروش رجيم يا بفروش ديني دن بسعرك دنيا بدولارك يا بدولار ونيفكي بدات جيكي بعقليات تجارية بفيرنجي ملتي اخوان بفك تم معالجيناك تدرمانيناك قرق نبي رنجي قرق تعرف به لانه قدرة شرائية يعني عمل الجم خلقها بخلق كارب بكره بلا حالة قائم به او حالة دني او نقار تحكمية بين ظروف فارق بين جبتك ريارج علاقات عارف دولتي مثلا كارب في ازمه جالسه ادفيشن جدما کو امریکا راگاندیا کو اوه زاگونا قیصران کو سیزر لسر رژیم سوریه و پشتوان و هوالبندن وی بخا دواره جیبجی کرنه ده کو بریار ده چند روزن بده دست ببکه لیریا سوری لهمبری دلار امریکی هات رخاندن و روش لروجاوای کردستان و سوریه بگشتی مترسیدار بویا. زاگونا قیصر گوبویا مجارا روجاوی لهر جهو دفره لسوریه و روجاوای کردستان و لی دفره و جهانی بگشتی نیشانین باندوراوی بریا کو بکوه واری جیبجی کرنه ده ده سلات و پشتوانین وی هجاندنه اگریا روخاندنا آبوریا سوریه ایدی تکرن. پشتی نه سالان جشورشا سوریه کشتنو دربدری و پنابری و روشا کاراساتی سرب ملت سوریه دهاتی دنافده گلی کرد لکردستان سوریه تفلی همی هولین جواکا ناف دولتی و نتوینیه گرتی و هن ولاتین خودان هیزو رول و دستوردان ده سوریه ده جبوب داوی آلینا شر و دوباره و گراندنا جیان جیره و دست پیکرنا چاره سریا سیاسی هنجی کریار بن پیکرن خوین ستمکاری بردوامن و دست سلات او دست سلاتا بریو هنجی سیویل بطایبت هجار خودانی قلنی هری گرانن ایدی امریکا دست بسپاندن و جیبجی کرنا زاگونا سیزر انگو قیصر دکه وکو حولکه بهیز دار جمع دست سلاتی راکه یانجی گوارتنک مزن د انجام ده بدست بخه گلو اف زاگون چیه آرمانجه چیه و چه باندوراوی هبه زاگونا قیصر انگو سیزر وکو امریکا بناف دکه گول سر رژیم سوریه و پشتوان و حوال بندن وی دکه واری جیبجی کرنه ده پروژه بریاره که ده 15 ماه 11 سال 2016 ده انجمن پارلمانترین امریکا درخست. ده 21 ماه 12 ده سال 2019 سروک امریکا دونالد ترامپ لسر امضا کرد. زاگونا قیصر هر کسو آلین پشتوانیا رژیم سوریت کن سزا دکه. سروک امریکا پابند دکه
سزایان سروالاتên hevalbend ji Asad re bisepîne. Navê wê lê fermandeyê Sûriyê ku ji rejimê cuda bûyî 55,000 wê ne, 11,000 girtî re ku sala 2014 de di bin eşkenceyê de hatî kuştin girtibû vedgere. Ku ofîsalî kolînên federalî FBI rastiya wan tekez kir ji Encumena Pîrên Amerîkî re hata pêşkêşkirin. Ev zagon herkes û aliyê piştevaniya leşkerî, darayî û teknîkî pêşkêşî rejima Sûriyê bike wek kompanî, kes, welat, tab Rûsya û Îranê jî li xwe digire. Her alî û welatê adîkariyên taybet ji bo dubare avakirina Sûriyê pêşkêş bike armanc dike. Sezayên wê Benka Sûriyeya Navendî torên pêvegirêdayî jî xwe digire. Serbalî dosyeyekê serkirde û berpirsên rejima Sûriye û hevpeyman û kompanî û kesên pêvegirêdayî di destpêkê de serokê rejimê Beşar el-Esed bi tometa binpêkirên mafê mirovan li xwe digire. Tê pêşbînîkirin aboriya rejima Sûriyê ji tevgerê bixe û birûxîne ku di encam û heman demê de wê bandorê li ser jiyana rojane ya welatiyan bike û zirara bigihîne wan ku bi piraniya Sûriyan jî li jêr hêla feqîrî û hejariyê dijîn. Hevdemî nîzîkbûna cîbicîkirina zagona Qeysar lêreya Sûrî li beramberî dolarê Amerîkî bi temamî hata rûxandin û derencam li hemî deverên Sûrî di navde Rojavayê Kurdistanê hatine xuyanî. Rûsya û Îran jî nematkarin pişta Esed û rejimê bigirin û nema rejim dikare parayan jî ji Benka Lubnanê ji ber vê dorpêçkirinê bikişîne. Li hejmarek deverên Sûriyê jî wek Swêda û Derayê dengê xelkê di xwepêşandanên nerazîbûnê de careke din hatin hildan bû barkirina Esed bankirin. Amerîka dibêje beriya cîbicîkirina Qeysar wê derfetek daye Esed çavvereya bersivê ye. Pirsjînha ew e gelo zagona Sîzar ango Qeysar dê Esed ji desthilatê rakew dawiya wî bîne yan wê xwe ji desthilatê bi paş bixe yan jî wê çi sînaryoyeke din li holê derkeve dema bê bersivê bixweretîne. Alî Umar. Belê temaşevanên hêja li ser daxuyaniya Encumena Niştimaniya Kurdî li Sûriye zê berê xwe bidin bajarê Qamişlo li cem mêvana xwe Xanim Selma Silêman endama nivîzgeha jinan di Encumena Niştimaniya Kurdî li Sûriye de debaş Xanim Selma daxuyaniya nicatperestî û unsurî ya ku kesayetiyên Ereb li dijî rekeftina Kurdî îmzakirine hûn çawa şûrûve dikin û dinirxînin çima di vê demê de hat. Evar baş, silav ji ji guhdarê Kenala Werê. Bi rastî ev kesê got ev daxuyanî derxistin ê got nav xwe dikin kesayetên opozisyonê, rêxistinên nizanim grûpên dawî nav jî kirine bi imze û navê xwe. Bi rastî ev daxuyanek pîs û qirêj bû û cê nerazîbûnê û cê mixabiniyê bû ne tenê li cem her welatîkî Kurd Xanim Selma eger tu dengê min dikî zam hevkarê min dibêjin dengê te tê belê berdewam be ne tenê daxuyaniya qirêj bû û cê nerazîbûnê û mixabiniyê bû ne tenê li cem her welatîkî Kurdî Sûrî lê li cem her welatîkî Sûrî ji ber got ev kesê got neh sal xweşxelkêrê xweşmiletê Sûrî re daxuyanî kirin got ev opozisyonê û ew li dijî istilat û rejîma Baas sekinî da got rojê bêdê Sûriyeke nû azad ديمقراط ما في حر ولاتيكي تي باراسي بو دا دياري كرين بو او مجيه بو جي ترچبويه این بفرهشتي این بوي مجي قانوستندين دكي والخوتني بيني دورا خوان قبول ناكر براستي اب مجايا لازم افكس ناس بي مجي نكارن تجاري لنه سالان 6 سالي جي سوريا كنها ابا بكن وارام واولاد باش چما یکریزیا ملت کرد قبول ناکه چما گفتگو ناف آلیین کردی قبول ناکه چما عینی وقتی قبول که دیالوگ و حوار نظام ایگو نصال نما ملت سوری نکر جو کشتنه جو ایران کرینه جو هر تشتی
براستی گرک او زانبانا دو ای حالتا یک ریزیه چه بدنا بنا اپوزیسیونی و کده اوایا جه بهیس کرنا و اپوزیسیونی لی مخابن اکسانا خویانه نما هلوستاوان ناوانه نرینه وان ناوانه دونه ای او دولتی گو اجندات برتمندیه وان دولتا جیتی من براستی ام وک ملتی کرد رسن لسر خاكا خوا وك دوزا ما دوزا كرواية هر وها يكريزيا مجي ما فكي وداخوازا ملتي مي وعيني وختيتشي نهابو يدروجا ايرو داخوازا هبالو خلفاء مني شما اوزي قبول لكن باشا هجر مزاودة سر انجمن عن اجتماعي كردي كم هجر ولا باريزن باشا شما ما أبدن ايرو بلند بون ما ندي تندما تركي دولتها تركي داتكر درباس خاكا سوري عفرين سوري بو سريكاني سوري بو جريسكي سوري بو حمد بن بكرين ليه تشيبون جي طالان كرين وكشتن وبنابري وحتى جن نهانا زندانا دن كرد وبيغاتي غيري كرجي تدن شما ما دنجيفان كسا نكر شما ما ندسنا عندنا ولد داخل يعني ذكرن لأنا إيرو أي زكاي تشيف بدنا كرداده او لديجي ويكسك خانم سلمى دمكو داخلين وها دردكفن او ناي واتيكو غافن جدي وراس نافبرا انا كسي وبادي هاتن اوفتن لو ما دباجه دلقرانيا وان كساتين كو اف داخلانيا نجات فراسي درخستنا بلي براسي باش هاتن اوفتن يا غامي دين جيراس دمي بيد غامي باش بين اوفتن جبرف دقوا دخوازا التي مي جديد في أفحر أطرافين بيجين وجبر بيا كيجي أغانا في عاجزن وناخازن لدشي ويدر دكبن. بله خانم سلمى كيجان آلي الباج في داخلانية تفكو قالك ناف چه عرب چه كازاتين عربن تجي كرد بن يعني نافن سخته تزوير دوي داخلانية ده هاتبون أشكرا كرن. آلين كل باش في داخلانية كينا بلي هبون براستي وقت ابدا خياني بوانا وهات درخستن لجيني دجين جبرايما ان عرب ايبك هاتي دنجي دان خيان كيرن سراغ هاندني السر بلي خو اي جواكي بوغ هايوان جوي نافاروكا في داخياني تنا واوان بي وان هاتنه نابي وان هاتي داخستن براستي اوان جي دنگي خو جهاند ما وام بهيفيني جي وام دوي باوري دنجي ودنگي ولوجي هب من اي وك من اي مجي ذكيري تفكرن واوجي وك اعتراف ما في ملتي كردكن وهب من افكسانا ام دبيجين ام وك انجمنا اجتماعي كردي اجدسبيكا شورشا سوري دي وك ما دوزا ما في خكر ام تنشتا ملتي سوري جي سكني وام دي ساجيم دبيجن ام الكنشتا اوبوزيسيونا راستو درستن نا اغو بنابو وملتي خد خابين ام دي ساجي بيه كيجي دبيجن لي ام ديجي وان كسي تو ديجي ما في مبن براستي ابي كريزي وك ام دبينين راست ام وك لا شكي وك كتلاك هندري ائتلاف دنه لي تايبت منديك مجي هي وك انجمنا اجتماعي كردي جريداي بن توامره براستي ام بيجي قبول ناكل سفر بله خانم سلمى داخلانية ده هن نافن برچاف ده ائتلاف ده يعني كسين كو حطنها امضاء كرنو حطنها جي تو هلويس ندانه نافن كسياتين برچاف مزنن ده ائتلاف ده في داخلانية ده امضاء كرنه او يك و چاوا باندورل ده نافبرا تكلين ده نافبرا انا كسي ائتلاف ده بكا بخدي ام بهيفينه كسانا هالوستاوان رينيبه هالوستاوان وكروجا يكم دركت اللي تجي دستلاتا سوري وخدان فكرن نونري في ملتي ودوزا ماف وملتي في ملتي سوري خواستن بحمبك هاتيا وامجي وقفك هاتيا عاد دواي سركان تيدي اوجي براست وراست تنشتا مبن وباعترافي بفي ما في بكن وك جشبر دخازن جمرجي وك ملتكي كرد السوري هندري سوري در بله خانم سلمى ددما كده كو دفع علين سوري لهفدو كومبن داكو رجما اسد بروخينن ورفشا سوري وكو بري فغرا اف كريز ورا تشارسر كرن دنگن وها در دكافن اف دنگ دكافن خزمتا كده الو بس برساته
درێت فرساتە نەهات من خانم سلمى تو دەنگی مدکی؟ ئەلۆ بەلێ بەلێ کەرە بله پرسا من او بو کو دوی دمه دوی کو آلین سوری کردی لحف کن بن دا کو چاره که جه کریزا سوریه را ببینن دا کو رژیم اسد یا کو جه 2011 دا حتی نها گلک هجمارک کسایتی که هجمارک کس لسوریه بتوانن به بکرا رابونه دوی کل هفدو کن بن دا کو وی رژیمه بروخینن ل ده همان دمه ده دنگن وها داخوانین وها عنصری نجات پرستی در دکفن او داخوانین وها دما کو در دکفن جالیه اپوزیسیون سوریه و دکفن خدمتا که ده بله خویانی و او دا خویانی تکه من خدمتا رژیمه ده خدمتا کسی نپاس چاره سری جبه کریزی ابا 9 سال بردوام و ایرانی و ملت سوری دبن في زحمتيه دو دروجه ايرو د زحمتيا ابوريجي دو بروجه حري زحمت سر ملت ما درباز دب وتبع خدمتا وان كساد براستي اي بو خوازن اب چاره سری نبج في كريزيره بله گلک سپاس سلمى سلیمان انداما نویزگاه جنان یا انجمن اجتماعی کردی لسوریه کوج باجار قامشلو تو میوانم بو گلک سپاس بو بشتر بناته دول باجار کوبانه روجاوای کردستان بمبای که چاندی به زیر پوشک روسی ده لگند مرج اسماعیل یه سر به سینور ترکیه و کوبانه ده تقیا ده انجام ده چند لشکرین روسی بریندار کتن و بریندار یکسر جبو ناوند روسی یا لروجهالات باجار کوبانه هاتن و گواستن لروجهالات باجار کوبانی بمبای که چاندی به زیر پوشک روسی ده تقیا دوه لباجار کوبانی بمبای که چاندی بزیر پوشک روسی دا لگند مرج اسماعیل یه سر سینور ترکیه و کوبانی تقیا گند مرج اسماعیل 8 کیلومتران دکوه روجهالات باجار کوبانی و دا انجام و تقینه دا چند لشکرین روسی بریندار کتن و بریندار یک سر جبون ناوند روسیه یا روجاوای باجار کوبانی هات نوکستن هر وها بهتر 502 زوین ولاتیان یک گند مرج اسماعیل کازکان و کیکان هات نشوتاندن لگوری جدارن خوجهی دانزانین کو زیر پوش روسی جدارگاه گند مرج اسماعیل یه سینوری ترکی و دهات او جی پشتی ریخستنه که با آلی ترکی و تاکو گرک روسی ترکیه هف بشل دوره انجام بدن تزانین کو او یکم جار لشگر روسی بصدامات تقینا بمبای که لباجار کوبانی بریندارد کون تاوی کو پیاده در کفتن جنیف دا یا سال 2014 یا تایبت بمافه مروان کو تیدا لسر 3 بندن امضا کریه او جی یک کوزارو که کم تمن تفلیل لشگریان نچار نکن دوام جن دناوا شردا بشدار نبن سیامین بمبایان دناوا گندان و زوین ولاتیان دا نچینن لیتوی ویا کیجی هر دم و دمکه بمبا ولاتیان دا تی تقاندن و یا هری داویجی به پولیسین روسی دا تقیا تزانین کو پولیس روسی د جوتمه سال 2019 دا بر کفتنه که نوبر سروک روسیا ولادیمیر پوتین و رجب طیب اردوغان کو گرن هفبش ویل دورن انجام بدن لباجار گریسپی روجاوای کردستان گروپین چکدار ده بنپیکرین خود بردوامن هری داویجی کو چکدارن گروپا الشامیه 35 جوالاتین سیویل گرتن و تانها تو آگاهی سروان توننه لباجارên Kurdî li Rojavayê Kurdistanê grûpên çekdariyên bi ser Tirkiye ve dibinpêkirinên xwe de di derheqê welatiyan de berdewam in. Çavkaniyên xwecehî duh sêşemê ji bajarê Girêspî eşkere kirin ku çekdarên Cebhe Şamiya 35 kes ji gundewarê Girêspî girtin û revandin. Li gorî heman çavkaniyan ku çekdarên Cebhe Şamiyayên piştevanîkirî ji Tirkiye êrişî her du gundên Ên Erûs û Wilbedî li gundewarê bajarê Girêspî kirin û 35 kes ji xelkên her du gundan revandin. Her li gorî heman jêderan ku kesên hatin revandin ji aliyê çekdaran ve hemî ciwan bûn. Her wiha jêderan diyar kir ku ew 35 kes bi tometa têkeliya wan bi hêzên Hesedê re hatine girtin û çekdaran ew berevcihek nediyar vebirine taniha tu zanyarî li ser cihên wan tune ye. Ji dema êrişa Tirkiye grûpên çekdariyên bi ser ve li ser bajarên Serêkaniyê û Girêspî ji cotmeha sala borî ve heta weke niha binpêkirin ji kuştin, revandin, dizî, talankirin, desteserkirin li ser mal û milkên welatiyan û derxistina neçarî ji malên wan di derheqê welatiyên Kurd de ji aliyê çekdaran ve têne encamdan.
لسوريا روشا جیانه یا ولاتیان جبر بهابونا دلار زحمت بویه و برنزیک بونا بجیبجی کرنا یاسای قیصر آستانگی لهمو دوران دروس بویه. بو سدما کو خوبشاندان لباجارن سویدا یه دبن کنترل رژیم سوریه ده دست بکن و هر وها لباجار جرابلس جی یه کو دبن کنترل گروپن چکدار ده جی دست بکن و آگر لسر رین گشتی هاتن ویخستن سدما خوبشاندانان جبر بهابونا نرخ نانه کو بهتر جه 1000 لیره سوریه هر وها نرخ کلوپلن روزانه و هر وها سوتمانیه نخاسم بنزینه. جدران خوجهی دبیجن کوالاتین لدورن دبن کنترل گروپین چکدار ده روشک آبوری زحمت ده در باس دبن. باجار کوبانه روجاوای کردستان ایش و آزارین ولاتیان روش بروش بهتر دبه و زیده دبن. جدن خوجه راگهاندن کل باجار کوبانه نرخ 1 لیتر بنزین نورمال به 2000 لیره سوریه تفی کو نرخ دلار هم بر لیره سوریه هاتا خواره لی نرخ بنزین وکو خوا مایه او جی بوجه نرازبونا ولاتیان و بانگا داخستنا نرخ سوتمانین کو دناو باجیر دا کرن. ایرو لروجاوای کردستان 1 دلار امریکی لهمبر لیره سوری به 2405 لیره سوری هاتا فروتن و به 2400 لیره هاتا کرین. اف یک بوسدما کو پرانیا دکانان ورن گرتن اف جماره کو دلار امریکی لهمبر لیره سوری ده چند روزن بوری ده تومارکریه به نزیگونا سپاندن یاسای قیصر ته او ته پیش بینی کرن کو جار کدن بهای دلار امریکی بلند و بها و گرانتر ببه. بله تماشاوان حجاز جار کدن برای خوب بدن باجار قامشلو بازرگان نضال سعید لگلمنه تم باش برز نضال یعنی پرسا کو کولانا کردی دکه چما دلار امریکی داد که و ارزان دبه لی کلو پل و کو خوا دمینن صدام چنه؟ خدي برا سرچابي من وارو سالن بابا وقناة أركيبا وكفرماندي برا تصابي أف تشتي هناكي أنا زار مسالي أسعارها معناكي براستي فعلا جي قالك يجي تعدى هناكي تعذكر بشكلك خورتا يجي تعذكر لشارع كردي لكسير فيدري جانا خوا إكو بردوام يعني اسعارين زين ب دولار هناك قال لك انا انه هناك وكل يستكي تهزن ودادخن وتعدل قال لك المواطنتي يعني الولاتيه في دريته ام زين سببها هناك تشي براس بله كيف نضال هنوكو بازرگان اصلاً كوتنا بيشاوه شنو ام بخوكا جو في ساعه قارات الجمنا اي كرينو فروتنا بيت خانيه وعرضا وهناك اب ثقافتها من براستي يعني ابناك براستي جي شارع قالك في اشاعه كرينو فروتني ده متعامل بو دولار وهر يكو كرينو فروتني صار دولار تخوازي هر دكانك هر كسكي بازرگان كيف اخو سعراوي الديني يعني او تيجي مثلا تمادا زيتي كري تمادا شاي كري تمادا مثلا ارت كري ويراجع على حسب اخو وليخي مثلا نزاري خاصي دولار خي تفاوتك يا كاكني دال هي نقبه اسعار بله كاكني دال اف نرخ الدولار تشوا باندور لسعر خانو بران كريا لسعر عقارات كريا خدي قال لك تراجع شي بوا يعني مشكله ايه دكري تخسري وايه دفروش تخسري ايه نهاك او صار دولار نهات خوازن بركز صار دولار انه امد الدولار خوازن كسي دفروش دولار خوازن وقال لك جارات تشيسو كي خوي سوري بكي دولار براستي دولار نابينه وي بيجنا تمثل دولار بري شدروجا 3400 يبون يكي ما عرضي كي فروت 12 مليون عرض كي قال لك وقت بارزان وهري ارزان
شو فقير كو قلتم كو يا اخي معنا فا كريم سوري نكازل كو دولار بينم يعني مشكله تعامل كو بدولار قال لك يعني انها كرين وفروتنا خانوان لروجافاي كردستان بدولار. والله هي نبوة أساسي بيترنها إيش كثير مستهلك يكي فقير بهرش خورا زيت بكري غرابنا خضرة تشتكي بكري يعني أو هناك يجي دولار أمريكاوي ده بهرور يكي جو فرنا خوا ورقة ورقة دولار لما خورا جميلة كي بتفهري صرف بكي وهري بكي سوري والبدر يجي على حسبه ولاك دولار $10 دبري يعني تعدك قال لك براسي قناه قصر فينا انا هنا جوري بيجا براسي وقال لك مشاكل يجي تشيفن وقال لك يجي عالم قال لك بلنغاز بي كاكي سعيد كاكي نضال بازرگان چه دبیجن يعني اگر هيا كو نرخ دولار استقرار چه به راوسته یا انجارا کدن دیسا بگیا 4000 و 5000 دیسا بلند ببه خدي بازرگان جي تخسري والكل خاسر يعني امكان فيجي بيجن حتى تختورات تخسرن امنها بيجن تختور معايناتي وانا كدور 4000 كنت تحسب يعني بري ذكر بركي $20 انا كي دولارك يعني حمود خسرن براسي خاصه امريكا عامل ايجو بيريت شغلي ايجو البردستي عالمي شغلي براسي او ناق وخاصه اي الدخل المحدود ايجو يرو مع شغل حكومتي يجي كندستين براسي تعدق لك جواتي حتى ايجو بمعاش شغل الفيدري براسي او حموجي تعديت خن امريكا تاجر بركي هنكي مبلغ مظنها ضخم بيرايا قاري رجاج يعني اخذ قدر نان ومثلا غوشت به هنكي قاري هنكي روكي ليك اما ابيدي براسي قال لك تعدوي شيبي وروب روج وضعنا خوشت براسي وحتى بيعوا كري فروتن وكرين ابناجي روبرو ضعيف دبي وقال لك بازاري ما هبوجي دفاروجي $1 برند بونو داكت براسي تشون يعني سينما قاريبو كسينما قاريبو بكري الجمن هبون مثلا خاني ب 5 مليوني اوجي شو $1 وقتها برند بنا ما فريوا بنا تشتكي لهمبري $1 تراجع واجي كر براسي وتعدل سوكيتي جالك سباس بازرگان نضال سعيد جه باجر قامشلو تو میوانیم بو گالک سپاس بو بشتر بوناته بانکا نافدولتی در راپورتا که در گوت کو جیهان در دم نهاد روشک عبوری پر خراب را در باستبه کو اوه بهتر جه هفته سالانه اف روش به سر جیهان در باس نبویه. بسدما بلافبونا ویروسا کرونا لجیهانه پرانیا ولاتان راستی روشک عبوری خراب هاتن او جیج برستاندنا تدابیر و رینماین تایبت به وی ویروسه وکه راگرتنا کار و دامو دزگاهان و قدغه چونو هاتنه لهجمارک مزن جوالاتین جیهانه. بانگا ناف دولتی جی دوی درباری در راپورتا که بلاف کروتی ده اشکره کر کو جیهان به قیرانکا تندرستی را درباز دبه و برنگه کی بلس بلاف بویه. کوی به بسدما کریزکا آبوریا جیهانی کو اوه 70 سالن جیهان به وی قیرانی را درباز نبویه و گود جی تی پیش بینی کرن به میلیونان مروف و دناوا روشکا آبوریا پر خراب و دهاتا کی آبوری پر کم ده بجینه. هر وها بانگا جیهانی پیش بینی دکه کو چالاکی آبوریا جیهانیا ایسال جساده 5.2 کم ببه او جی ریجه هری مزنه کو جسالین 1946-1905 و دداویا جنگا جیهانی دوام و هتاوا کنها جیهان دوی روشاوا کنها ده درباس نبویه. کدوی دمیده 13.8 جساده جا آبوریا جیهان تک چو بو. راپورتا بانگا ناف دولتی ده هاتیه کوریجه آبوری ده ای سال ده جساده 5.2 دا کوه و افچارمین خرابونا آبوریا جیهانیه ده 105 سالین بوریده. آبوریناسین بانگا جیهانی گوتن جبر تولیهویا گرانیا کو جیهان راستی ویته تی پیشبینی کرن کو دهات امروفیا روزانه دا کوه استا پر کم جبر زیده تر نوت ج صده ج بازارین اکتیو و ولاتین پیشکفتیین خودی دهاتین کمن. هر لگوری راپورتا بانکا ناو دولتی کو جبو همی ولاتان جی تی پیشبینی کرن دهاتا وان جی ببه ج صده 6.2. جبلی کمبونا دهاتا مروف بسدما کریزا آبوریا جیهانی آبوریناسین بانکا جیهانی جی دبیجن دنرینا وانده هجمارا مروفین کو دناوا هجاریه ده دجین دوی ساله ده دنابرا 7 میلیون تا 100 میلیونی دزیده ببه. وزارت تندرستی حریم کردستان راگهان ده بردوامیا پیشکینین جبو دستشاکران توجبوین کرونا ده 26 کسین دن لنافچه کوی یا بسر پارزگاه هولری و به ویروسا کرونا کتنه. هر وها پیکتیه کی دن لباجار سلیمانی جیانا خواه جدستایه. وزارت تندرستی حریم کردستان ایرو
ده داخوانیه که ده اشکره کرد که لسینور پارێزگا هەولێرê 26 kesên din bi vîrusa koronayê ketine ku hemû jî xelkê navçe koyêne. Li gor daxuyaniyê pêketiyên nû zarokek û 25 mêrin herwiha li Helepçeyê jî 5 kes bi koronayê ketine. Du ji wan mêrin zarokek û du jî jinin. Wezareta Tendurustiya Herêma Kurdistanê da zanîn jî ku li parêzgeha Sulêmaniyê jî pêketiyekî din îro jiyana xwe ji dest daye. Reveberiya Tendurustiya Xebat daxuyaniyek belavkir tê de ragihand ku tu kes di nava kampa Dareşekranê bi vîrusa korona neketine. Reveberiyê di daxuyaniyekê de ku li ser rûpela xwe belavkir tê de tekez kir ku piştî piştgirîn ji penaberên kampê re hate kirin derencam hemû nerînî bûn. Wate tu kes bi koronayê neketiye. Beriya çend rojan penaberek ji kampa Dareşekranê bi koronayê ket lewma piştgirîn ji penaberên kampê re hate kirin. بله تماشاوان جا زی نهاجی برای خو بدم کامپا Dareşekranê me mêvandariya Birêz Neqîb serbest mizorî efser di navenda polîsên kampa Dareşekranê de kiriye. Dembaş Birêz serbest spas ji bo beşdarbûna te. Bi rastî ji dema ku ew kesê ku bi koronayê ketiye li kampa Dareşekranê hinek metirsî di nava kampê de di nava penaberên kampa Dareşekranê de çêbûye. Îro jî pişkinîn ji kampê re hate kirin. Em dixwazin tu behsa vê proseyê bikî. Ev pişkinîn çawa hate kirin û derencam çi bûn? بله سپاس بو کانالا آرکی Spas bû teş. باروا و بینر و بیسرت و همیا باش هفتی ویمه روژا یک شنبی بله. یک دانشتی کمپا دارشکران وقتی کار بگرات خواست داخلی کمپی بیدن بله. جایی که گمانلکی کار کرد بود که بری چند روزه کاش تلویزیونی و راکیاندن مزانی کلوی در کرونا هبا که دارسکی انکاوا بود بله. پشتی فحصا حرارت جیما بوکری ما کتابک بوکر که سختر کرونا الهولری ما گوت پشکنین خو انجام بده نتیجه پشکنین بو مبینه پشت را در بازی نو کمپی ببه بله. مخابن پشتی 24 دم جنیر هاتیا کرانتینگیری و نتیجه فحصاوی پوزیتیو در کفتی مباشرتا دست بجه یعنی ما وکو پلیسین پارێزگا هەولێری و بنکا پلیسا دارەشەکران پاوکاری دیگەل بنکا ئاسایشی و ئیدارا کەمپێ و ئەنجومەنە مە ماڵەوان یەکەم کارێمە کردی ماڵەوان مە دەستنیشان کرد و زۆر سپاسیا ڕێبەرەتیا تەندروستیا خەباتیان و ئەمبولانس بۆمە ڕێکردن مە ئەوژی ڕێکردن تقریبا هەژمارەوان 21 نەفەر بوون سپاس بۆ خودێ پشتی ڕۆژێکی نەتیجەوانجی دەرکەوتە و هەموو سەلامەت بوون او چارچوبه وان اجراءات وان ریکارا اوید مکری در دورت مالوانجی تقریبا دو کولان توان ما اوجی همو پشکنین با انجام دان سپاس بو خودت خوشبختی اوجی همو سلامت در کتن الحمدلله نوکت کمپی دا چه مترسینینه و کس جی توشی کرونا نبوه بس از خوازم یعنی ریا تلویزیون آواز داوای خلکی کمپا دارشکران بکن که وان ریکار تندرستی اوید وان هات دیاری کرن و لبکو کماما 100% وان ببستن و هاریکار بند گلما و هم سپاسی وان جیتین یعنی پریجه که هری زور که هاریکارت منه و هاریکاری ما کریه و ما لجنه و تیمت خوباش میتره کمپی دا همو جا گره نو بازار ناسو که هر دکانه که یا هر کسی که ببین سرپیچی کر بیدن دست زادم بله. برز سربست تو کس نهاد کرانتینی دمایه جه پنابرین کامپا دارشکرانه
مالباتا وی کسی اوی نخوشا کرونا که تیجدر و کمپی طبعا پیکت بو مالباتا وی نهاد کرانتین دانک و ماوی کرانتین بشیوه که یاسایی و وزارت تندرستی دیاری که دیگه 14 روزن بس نتیجه توان سلبی نيجاتيف دركفتي ونتيجة بداية أولي چه كورونا لنين الحمد لله بس لازم 24 ساعة يعني بله. عفوا 14 روزا بين كرنتين كرن دا استقام لدولي بله برز سربست او پنبر کو به کرونا کتیه اگر آگاهی و زانیاری لسر وی روشاوین یا تندرستی نها چاویه اگر لجمت آگاهی هبن ام دخوازن تجمره اشکره بکی بله طبعا وقاوي او كرانتين دايا والجور وان آگاهيت ما هي بن روشا تندرستی دايا وبشاوديريا دكتورة بريس امزو سپاسيوان كين كو نها بشيوه كي باش شاوديرياويت كن و الجور وان زانياريت ما هي بار تندرستيوي گلكي باشه ان شاء الله پشتي دمك كيم يك جاري چه ببيتو وصاغ ببيتو وقريت ناو كامبي وان شاء الله اخر نوچه و اخر اخبار كورونا يجي بيتن سر كامبا دار شكران وهمو كردستان يجي يا مهم هيفيامش بنابرت ميت روش اوار كردستان اويت كامبا دا همو كامبيت كردستان دا وقت درد كون چنه كار رنمای تندرستی 100% جیبه بکن بله لبکو کماما ببستن یعنی چجارا غافل نبن چونکی اگر غافل ببن لبیت سبب هنده عزیزت خو برایت خو دایک و بابت خوش دزدن انشالله ناگت ویراده و انشالله دی پروژه 100% دی پابندی رنمای تندرستی وزارت ناخو بله امجی بهوینه کو خلق و پنابر پابد بن به ریکارن خوپاراستن این کو جه هرما کردستان ده هاتن استاندن گلک سپاس جبو نقیب سربست مزوری افسر ده ناوند پولیسین کامپا در شکران ده گلک سپاس جبو بشداربون و زانیارین ده ام گشتن داویا بولتن اخوا هر شادو بختاور